قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر، وما أدراك ما ليلة القدر، ليلة القدر خير من ألف شهر، تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر، سلام هي حتى مطلع الفجر. وقال النبي صلى الله عليه وسلم: تحروا ليلة القدر في الوتر من العشر الأواخر من رمضان. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا نیکیں کارانی سعی و توفیق نصیب بفرمائینت۔ عزیزان گرامی، رمضان المبارک وتی آخری عشرہ ءِ توکا داخل انت۔ تو یقیناً کہ اگر اے ماہ 29 بوت تو دیمے جمعہ عید ءِ روچ کپیت، اگر 30 مکمل بو گڑا 22 تاریخ یعنی کہ ہفتہ ءِ روچ عید ءِ بیت۔ نو واللہ اعلم کہ 29 بی یا 30 بیت، لیکن یعنی کہ ہو سکتا ہے یہ آخری جمعہ ہم بہ بی، اور یہ ہم بوت کاں کہ آخری جمعہ دیمے جمعہ بہ بیت۔ تو بہرحال کہ وتی آخری ایامانی توکا رمضان المبارک روان دوان انت۔ و رمضان المبارک ءِ آہگ ءِ مقصد، اللہ جو یہ عطا کتا، اشی مقصد صرف اور صرف ہمیشیں کہ من تو وتی زندگی ءِ توکا ذمہ داری ءِ مظاہرہ بسکا۔ زندگی ءِ توکا انسان ذمہ دار بہ بیت۔ اللہ پاک چی، اللہ را چی رسی منی وتی گژنگ تنگ کنگا چی؟ من تو اگر گژنگ تنگ باں، مطلب اللہ ءِ چی فائدہ اشی توکا؟ اے درو منی و تئی فائدہ ءِ چیز انت۔ اللہ منی و تئی نفع واسطہ، منی و تئی فائدہ واسطہ منا و ترا تنگ و گژنگ کنت، منا و ترا اللہ پاک احساس دنت، تاکہ من تو بسمجھاں، بزاناں کہ دنیا توکا زندگی گوازینگ واسطہ بازیں احساسات لوٹیت۔ چما احساساتانی توکا یک احساسے گژن و تن احساس انت۔ انچو گندے تو وت گژن و تن بے تو چہ پیم تکلیف بے، چہ پیما ترا مطلب اشیں کہ یک تکانسری بیت، یک یعنی عجیبیں کیفیتی ترا محسوس بیت۔ تو ہمے پیما آ تکانسری و آ کیفیت اللہ حکم دیما تو آئی را ہچ بے نہ کنے۔ اللہ حکم دیما تو آئی را بالکل ہچ وڑا ویلیو نہ دیے کہ اللہ حکم بلے من تنگوں، اللہ حکم بلے من گژنگوں، تو بالکل وتی تن و گژنا فراموش کنے۔ لیکن تاہم ترا ای احساس ضرور بیتے کہ من تنگوں یا من گژنگوں۔ چہ کہ انسان فطرت توکا اللہ پاک تن و گژن ایر کتا، اور تن و گژن انسان را کمزور کنت۔ انسان را ای تقاضا و مطالبہ فرمائیت کہ منا بوارین، منا بنوشائین، ورگ و چرگ نیمگا انسان را متوجہ دنت۔ تو ای رمضان بابرکت ماہ ترا یک احساسی دنت کہ بغیر رمضان مچی انچی مردم جو بغیر روچگا تنگ و گژنگ انت، بغیر روچگا بیچارگ، یعنی کہ آئی دست نرسی پہ ورگ و چرگیا۔ تو ای رمضان ماہ در حقیقت ترا یک تعلیمی دات، ترا یک تربیتی دات، ہر لیول توکا ترا تعلیم و تربیت دات کہ بچار حلال روزی تو وارت نہ کنے، حلال آپا تو وارت نہ کنے، حلال خوراک تو وارت نہ کنے، اور اچ چیز تی حلال لوگی کرا تک تو شت نہ کنے۔ اللہ نیمگا چی ترا پابندی ات، گڑا تو حرامیں چیزاں کہ اللہ ہر وقت منع کتگاں، اللہ ہر وقت آ تئی واسطہ پابندی جتگاں، تو آ کاراں چون کت کنے، چہ پیم کت کنے؟ یعنی منا و ترا یک احساسی رمضان دا کہ اللہ تئی سرا استیں، ہمائی حکمانی مطابق ترا زندگی گوازینگی انت۔ اللہ تئی سرا استیں، ہمائی فرمان مطابق ترا زندگی گوازینگی انت۔ بچار ای شپا تو تراویح نماز وانے، چچو مشقت نمازی، یعنی چچو انسان آرا اوشتگ پرمائیت، انسان پابند انت، بعض جاگہ 2، 2 گھنٹہ تک تراویح نماز نہ کٹیت، و بعض جاگہ 1.5 گھنٹہ و گھنٹہ تو ہر جاگہ تقریباً کہ تراویح نماز لگائینیت، بشرطے کہ آ تراویح ببیت، بشرطے کہ آئی توکا اللہ مطلب نماز اہمیت و نماز حق ادائیگی ببیت، تو کم از کم گھنٹہ تراویح و لازم جنت، گھنٹہ تک تو پابند ئے۔ و شپا پدا وابا خراب کن، پادا سحور بکن۔ ای پدا تی طبیعت خلاف یک چیزی کہ شپا وقتا پادا ورگ بور، لیکن ای درسن تو کنگا ئے۔ وجہ چی انت؟ وجہ ہم یقین انت کہ تو وتارا بندہ کنگا ئے، تو وتارا مخلوق کنگا ئے، تو وتارا یا خالق دیما جکارینگا ئے، اور تو وتارا یا خالق بندہ اور خالق حکم تابعدار کنگا ئے۔ ہمیں چیز تو اللہ ترا چی راضی بی۔ ہمیں وجہ حدیث توکا موجود ہے کہ اللہ فخر کن فرشتانی دیما، او منی فرشتاں، ای شپ و وقتا چیا پاد آہگاں؟ او منی فرشتاں، ای منی بندانی دیما دبوج ورگ ایریں چیا نہ ورگایاں؟ او منی فرشتاں، ای عید صحبہ وتی لوگاں چی گل و شادان نوکیں پچ گورا پیدا کن پرچا؟ مختلفیں سوال اللہ پاک فرشتانا جست کن، مختلفیں طریقے یہ توکا۔ حالانکہ اللہ وت زانت، اللہ را وت معلوم انت، اللہ درسیں سوالان جواب وت زانت، عالم الغیب انت، آ پرچے وڑے سوال کن؟ چیا کہ اللہ را، اللہ فرشتانی دیما شمئے انسانانی انسانیت را بلند کنگ لوٹیت۔ وجہ ایشیں کہ وقتی کہ اللہ پاک فرمان کت، وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ۔ اللہ پاک فرمانی، وقتی کہ من فرشتانا گوشت، من وتی خلیفہ بنائینگ لوٹی، وتی نائب بنائینگ لوٹی دنیا توکا، تو فرشتاں گوشت، اللہ، ای پدا خون ریزی کننت، ای فساد کننت، یا اللہ، ای تئی حکمانی خلاف ورزی کننت۔ ما پہ احکام بجاوری واسطہ کافی آں، ما تئی تقدس واسطہ کافی آں، تئی تحمید واسطہ کافی آں، تئی تکبیر واسطہ کافی آں۔ ما یا اللہ ہر آ کار کنگ واسطہ کافی آں جو تو لوٹے، جو ترارا پسند انت۔ اللہ پاک فرمائنت، آ چیزے من زانی شما نزانت، آ چیزے کہ منا لوٹی شما آ چیزے بارانگا نزانت۔ لہذا من شمارا یک انچیں مخلوقی بنائینتا، ورگا چی پاک، نوشگا چی پاک، شہوتا چی پاک، شمے ہر چیز یعنی کہ ما الگ بنائینتا۔ لیکن ما آ انسان ءَ را کہ جوڑ کئیں، آئی گوما ورگ، آئی گوما چرگ، آئی توکا شہوت، آئی توکا گناہ، آئی توکا دنیا محبت، آئی توکا ہر چیز ما ودیت کئیں اور پدا ما وتی بھی محبتا ایر کئیں۔ چاریں بارے ای منی نیمگا متوجہ بی یا دنیا نیمگا متوجہ بی۔ اگر منی نیمگا متوجہ بی تو من اشرا اعلیٰ چی اعلیٰ تر بری سر کئیں۔ اگر ای منا ویل دنت، دنیا نیمگا متوجہ بی، نفسانی خواہشاتانی نیمگا متوجہ بی، ثم رددناہ اسفل سافلین، گڑا ما اشرا جہلا چی جہلتریں طبقہ بری دور دئیں۔ تو انسان، اللہ ترا دنیا توکا راہ داتا تو بالکل ہچ وڑا، یعنی کہ تو وسر نئے، یاد بدار، ہچ وڑا تو وسر نئے۔ اللہ پاک فرمائنگائیں تو بالکل وسر نئے۔ قرآن توکا جا بجا اللہ پاک فرمائنیت کہ تو چی وتارا، ان رآہ استغنی، تو وتارا انچو بے پرواہی، غیر ذمہ داری سمجھتا۔ ان الی ربک الرجعی، ترا وتی رب نیمگا روچ پہ روچ قدم جنگ و آہگی انت۔ تو روچ پہ روچ رب نیمگا قدم جنگا، یاد بدار، تو بالکل غیر ذمہ دار نئے۔ ہچ وڑا تو غیر ذمہ داری کت نہ کنے۔ اگر کنے، گڑا اشی وبالا گندے۔ اگر کنے، اشی سزا گندے۔ اگر کنے، گڑا اشی خمیازہ ترارا قدم قدم سرا بکتگی۔ گڑا لہذا اللہ پاک ترا صاف فرمان کت، تو یعنی وسر نہ، یاد بدار۔ مرچا یک نوجوانے است، ای ٹک ٹاکر بری چی بلائی، اشی کئیوں ویڈیو ہمیں چیزانی سر یلا دیگا ہیں۔ بری بچار وتی گڑی ءَ وت ٹیمبا کا بانگے سر، مرچاں و گڑیال تو زانے بانگے سر بھائی موبائل سمجھتے نا، ہما ٹیمبا کنے آ گڑی و بانگ دا۔ تو ای ورگاں دیما کاں، بری چمچئی دپائیں، بری ورگی دیمایاں۔ انچو بانگ بی نو شروع بی ملا خلاف۔ ملا ترا چوش فلان شپے 2 بجے تو بانگ دیگا وغیرہ۔ بری بچار کہ فونا ملا ہرا۔ ملا مرچی بانگ نہ دیے، مانگا نوک پادت کو، مانگا دبوچ نہ کتا، چیوشا سور نہ کتا۔ سمجھتے نا؟ وت رپٹی، وت مانا کت۔ ارے کم بخت بدبخت، ترا انگت تک ہمینچو معلوم نہیں بدبخت کہ شپے 2 بجے اگر ملا بانگ بدم بی، مثلاً ملا وابا چی جس سر سمجھتے ٹیم پورے بانگ دا، تو عقلے پادو احمق، شپے 2 بجے گڑا تو تی ورگا پہ ملا بانگا بند کنے؟ نزاناں ما چی بکناں۔ یک نیمگے ءَ درتکا ناگمان کہ ناگبانی، آئی حمایت ءَ درتکا کہ حنیف شریف۔ سمجھتے نا؟ آئی حمایت ءَ گپ جان، اللہ خلاف گپ جان کہ ای وہ یک آزمانکی بوتا، دروگی بوتا گوشی۔ سمجھتے نا؟ چون واٹس ایپ گروپ انچو پرشتہ، انچو نبیت کو کاؤ، ای وڑ چون بوت کا، ای وہ یک دروگی آئی جتا۔ تو یعنی عجیب، یعنی خدا تک ظالم نو سرنت، دین تک سرنت، نبیانی توہین تک سرنت۔ اور ای ملانی جو من عرض کو کہ ای شپے 2 بجہ بانگ پرما، ای وہ روزانہ ای وڑی منوس تر ملیت۔ چوشیں منوسانی کوئی کمی نیست۔ او پدا قوم ہمیشاں گنداں اور ہمیشاں کنداں، ہمیشانی ٹٹولی و مسکرانی سرا کندنگ و اڑے ترا خدا عقلی بداں، دین ٹٹولی، دین مسکرا، شعائر اسلام ٹٹولی، شعائر اسلام مسکرا۔ ای مذاق نیاں، یاد بداری گپا، ای مذاق نیاں۔ سمجھتے نا؟ یک سالی یک کراچی والا بدبختی روچ رحمانی روچگی، دوشی گوشی ما درستاں سور نہ کتا بلے ما روچگاں۔ او پدا پکوڑا، پکوڑا کمو گندی دپچے مردم پکوڑا ورگاں، اے گوشی رحم دلے پکوڑا بلکہ یکے ناما گی۔ رحم دلے پکوڑا شروع بو ورگا۔ سمجھتے نا؟ یعنی ای پیما ایشاں رمضان بے احترامی، رمضان توہین در توہین شروع کتا۔ سمجھتے نا؟ یکی کہ گوشی تشان ای بدبختانا، بس پدا گوشن کہ بچار ملانا ہر چیزا کار، ارے ترا کلام بجنت، ملاہان ہر چیزا کار، تو پونزے سرا منن چم بکش ترا کس ہچ مگوشی۔ تئی ہرچی دل پرمائی تو بکن، ترا کس ہچ مگوشی۔ ترا اگر سحور کنگی ایں یا نہ کنگی ایں، روچگ دارگی ایں، نہ دارگی ایں، تئی و اللہ ءِ معاملہ ایں۔ روزانہ ایشی وڑیں بدبختیں ویڈیو یلا۔ روزانہ آئے دن۔ اے وڑ بھی نہیں، سمجھتے نا؟ روگن رچی نہ کہ نوہ من۔ سمجھتے نا؟ شپے 2 بجا ترا مطلب اشی کہ ملا بانگ داں و تو وتی مطلب اشی سحور نہ کنے۔ ترا کیا گوشتا؟ تو انگت دین ءَ سرپد نہ؟ ترا کیا گوشتا کہ شپے 2 بجے ملا بانگا چی سحور بند بیت؟ ترا کیا اے سبق داتا؟ کیا ترا سکارینتا؟ لیکن چی کنے؟ بس ہما ملا مخالفیت، دگہ چی؟ ملا مخالفت اشی دماغانی توکا انت۔ تو بہرحال اگر تو دینا زورے، وتارا فائدہ دیے، نزورے وتارا نقصان دیے۔ اے دین ملا ءِ نہ انت، ملا وت ہمے دین ءِ پابند انت۔ دین ملا ءِ نہ انت، ملا وت ہمے دین ءِ چوکیدار انت۔ دین ملا ءِ نہ انت، ملا وت ہمے دین ءِ مطابق وتی زندگی ءَ گوازینی۔ اگر نہ گوازینی تو حدیث ءِ توکا انت، قیامت ءَ عالم ءَ را جہنم ءِ توکا دور دیگ بی، جہنم ءِ آسا چی سجہیں لاپ، ایشی پورے لاپ ءِ توکے انتڑی، ایشی روت وغیرہ درو ترکنت و ڈنا در کاینت۔ اور اے پدا وتی ہمے انتڑیانا، یعنی کہ انچو گندے کہ تو جوانا چون مشے، گوک چون جوانا چکری، ہمے پیما اے وتی انتڑیانا چکر و دن لگت و دن، چکر و دن لگت و دن، چکر و دن لگت و دن۔ مخلوق جمع بی، جست کنا کہ تو مارا و نیکیں کارے حکم داتا، تو مارا واز و بیان کتا، تو مارا سوج و سر کتا، مرچی چیا تئی حالے؟ گوشی، بلے من شمارا گوشتا، بلے وت عمل نہ کتا۔ مرچی اللہ منی اے حال کتا، مرچی اللہ من اے انجام سر کتا۔ اگر ملائی دین سر نہ چلی، چی گڑا آرا معافی انت؟ عالمی دین سر نہ چلی، زن آرا معافی انت؟ مفتی اگر دین سر نہ چلی، چی زن آرا معافی انت؟ تو نہ ادا عالم آرا معافی است، نہ مفتی آرا، نہ ادا ولی آرا، نہ کسی آرا۔ حتیٰ کہ اللہ قرآن توکا فرمانی، او منی نبیاں، شما بھی اگر شرک بکنے، من شمارا بھی جہنم رسید کئی۔ اے چی خیال؟ نبیان اللہ پاک گوشگا انت، شمے بھی سجی اعمالاں برباد کیا، حالانکہ نبی چو نہ کاں، نبی شرک نہ کاں، نبی غلطی نہ کاں، نبیانی مطلب شے معصوم انت، لیکن اللہ پاک منی تئی وڑیں نااہلانی سمجھانگ واسطہ، منی تئی وڑیں متعصبانی سمجھانگ واسطہ فرمانی، اگر منی نبی بھی شرک بکنا، آنی سجہیں اعمالاں ما برباد کئیں اور آ بھی نقص و خسارے توکا رونت۔ تو من تو کئے آں؟ منی تئی چے بستار؟ منی تئی چے حیثیت؟ روزانہ ٹک ٹاک بنائیں، ملانی خلاف، رمضان مقدسیں چیزانی خلاف، سمجھتے نا؟ انچی بیہودے پدا گپ جاں۔ ملا ترا آرام نہیں، سجی شپ گوشی تو بری مسیت ورے، بری آ مسیت ورے، اور شپے 2 بج کنے بانگ دے کہ نوں من وپسی کہ منی واب آرام مبی۔ اڑے ترا اللہ عقلی بدنت، ترا کلام بجنا گوتی ٹک ٹاکر یک جاگہ۔ ٹک ٹاکی نبو یک شومی بوت، یک بدبختی بوت، سوشل میڈیا نبو یک مصیبتی بوت، اے یک بلائیں خرافاتی بوت۔ بچار اللہ خلاف تک بکواس، اللہ دین خلاف تک بکواس۔ بارے ناگمان را چچو زر دیگ بوتا، بغیر زرہ و چو بیوقوف نہیں۔ سوال پیدا نبی چو احمق بی بی کہ بغیر زرہ اڑی آزمان کو کن۔ ضرور the funding be شانی۔ بحرین ءَ چہ یک مولوی صاحب یا باقاعدہ داتگ ات، ہما مطلب مچینانی نشاندہی کتگ ات کہ کجام کجام مطلب اشیں کہ ہما این جی اوز جو فنڈ کنن تو دین خلاف گپ بجن، ترا فنڈنگ کنگ بیت، ترا باقاعدہ زر دیگ بیت۔ اے چی احمقی کہ بغیر فنڈنگ ءَ اے وڑیں کار کنت؟ بلے چی یقین بکن، من نگوشاں اے زگری مسلمانی مسئلہ، ناگمان زگری کتگ زگری، لیکن اے زگری مسلمان مسئلہ نہ انت۔ کوئی بھی زگری بالکل نبیانی خلاف یا اللہ خلاف نہ انت، نہ کتابانی خلاف ہے، نہ پیغمبرانی خلاف ہے، کوئی بھی زگری بھی بیت۔ زگری راہ الگ انت۔ آ محمد چی بعد دگہ یک مہدی منی الگ انت۔ آ جہنم رسید انت۔ آئی را کوئی ثواب نیست، چیا کہ اللہ دین توکا آ وت من مانی کنگا انت، ورودی کنگا انت۔ لیکن زگری قرآن منیت، اللہ را منیت، 1 لکھ و کم و بیش 24 ہزار پیغمبر منیت، آ پرشتان درس منیت، آ آمنت باللہ و ملائکتی و کتبی و رسلی والیوم الآخر والقدر خیری و شری من اللہ تعالی والبعث بعد الموت مکمل منیت۔ اے بس کموکے رد کپتا۔ گندے ہمے کمو اشی عقل شر بہ بی، اے مکمل پدا شر بیت۔ لیکن معمولی بس اشی عقلا شر رد داتا۔ ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين۔ اے تفسیر تو کئی رد کپتا۔ چہ اشی ملائی قرآن وت وت نہ کئی شر چی سمجھائنی۔ ملائی ءَ را تو پرما را 10 تولگی بدے، بگو بیا قرآن بوان، مانا مکا، اشکا قرآن بوان۔ رب کعبہ قسم کہ نوانی، اگر بوانی 50 غلطی تو درکنی آئی توکا۔ چہ اللہ قرآن چی شنا دور داشتا۔ باز چہ قرآن چی دور انت۔ یاد بدار، مانا وتی جاگہ، مانا و دوریں گپے ٹار چا بجاں، مانا باریا، لیکن اے قرآن جند لفظاں بھی وت نہ کننت۔ سمجھتے نا؟ نو اے چی وتی قوم را سمجھائنی؟ اے قوم، اے وتی قوم را چون ہدایت دات کنت کہ کوہ مراد وسری نی، قرآن و حدیث اشی تذکرہ نی، مقام محمود آخرتی مقام، ادا اشی تذکرہ نی، اے چون وتی قوم را یکا گشتو کن؟ زانی اشی پدا کمائی ہم اشی توکا ایں، اشی زر ہم اشی توکا ایں، اشی پورے زندگی سجیں سب کچھ ہم اشی توکا ایں۔ آ چون وتی قوم را سرپد کن؟ نو الا یکے را اللہ ہدایت بداں، اللہ را توفیق بداں کہ آ وتارا چریشانی دستا چی در بکنت، ایمان بیاری، نماز بن، ورنہ باز مشکل انت۔ زی ویڈیو اتکا یک لنگے زمینا ایر مشان، زمینا وتی دست و پادانی سر روان، او گوشی کوہ مرادا پیدا کہ مزنیں ثوابی شر رسگا انت۔ بلائیں ثوابی۔ زمینا مطلب شی کہ شرا وتارا مطلب پادی پر نیست۔ گران تو پیدا کیں، گران تو پیدا کیں۔ ہائے ہائے، قربان بات اللہ رسول۔ فرمائنتی لنگ جنوکی منی صحابہ عمرو بن جموح، من جنت دی تو لنگا جنان تے روگا تے۔ لیکن یاد بدار تو چو زمین چو ایر مشانے، یقین بکاں، یقین بکاں، جہنم ابھی ہمیں وڑا تو ایر مشان بے زمین نا لگت مال کنانے ہمیں پیما گران و بے جہنم روے، اگر تو توبہ نہ کت۔ توبہ کو تی جان چھٹی، توبہ نہ کت، بالکل تئی واسطہ خسارہ ہی خسارہ انت۔ تئی ای لیواشک زمین نے تئی واسطہ نقصان۔ اللہ پاک فرمانیت، هل أتاك حديث الغاشية، وجوه يومئذ خاشعة، عاملة ناصبة، تصلى نارا حامية، تسقى من عين آنية، ليس لهم طعام إلا من ضريع۔ آیا ما خطرناکیں گپ نیت شمے کرا کہ مخلوق محنت کنگایاں، بلے شانی محنت نقصان، پدا بھی چو محنت چی باوجود جہنم گرمی آسا دور دیگ بنت۔ اشانی ورد وراک کنٹگ بنت، گرمی آپ اشانا دیگ بی، نہ ای ورگا چہ ای پزور باں، نہ اشانی تن و گژن رو، لیکن اشانا ہمیں گرمی آپ و ہمیں کنٹگ واری سواک و زکوم دیگ بنت۔ اشانا جہنمیانی ریم وارینگ بنت۔ عاملة ناصبة، مفتا وتارا دم برائینتی، مفتا سجیں راہ پاد پر نیستا، گران، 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 کجا رو؟ واجہ بادشاہیں کوہ مراد پیدا کے۔ اے سجیں گرانی شیئے دروشی واسطہ وبال۔ اللہ قرآن گوشگا ہے۔ رب قرآن گوشگا ہے تی واسطہ وبال جان۔ ہما اعمال قدر کئی قیمت است، ہما اعمال را قیمت است، ہما زر بازار چلی کہ حکومت آئی را زر یعنی ٹپا جتا۔ حکومت اگر یک زری بند بکن، بری برو بازار چلائنے۔ حکومت یک زر جعلی نکتا، جعلی زر برو بری بازار تر سامان بدیت، دانگ ایک تر نہ دیت۔ ڈبی باکس تر کس نہ دنت۔ نقلی 5000ی ببر، دکاندار را بگو، منا دانگی پودنی بدے، خدائے قسم کہ ترا نہ دنت۔ 5000ی نوٹی، بلے نقلی ترا دانگی پودنی نہ دنت، دانگی چنا ترا نہ دنت۔ چنائی دانگی ترا نہ دنت۔ تو چی اشتا محمد عربی چی بات تو وسترین دینی بنانے؟ اللہ قرآن تو فرمانی، ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ، چی توبہ نعوذ باللہ، اللہ منا معاف کا، معاذ باللہ۔ اللہ گپ راست ہے یا تئی؟ تو راستر گپ جنے یا اللہ؟ برے زارے دوئے تو یکے گپ راست بی، کئی گپ راست ہے؟ ومن اصدق من اللہ قیلا۔ اللہ چی راستری دی گپ؟ اللہ پاک فرمانی، کسی اسلام چی بعد، منی محمد آورتگیں دینا چی بعد، ہما دینی کہ منی اللہ وتی محمد عربی سر را دا آئی چی بعد، ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ، مارا قبول نہ کئی ہوا۔ وهو فی الآخرة من الخاسرین، آخرت ءَ خسارہ ءِ توکا، بلی تری زمین ءَ لیواشان تو پیداک انت، بلی تری پادگی تراول انت، بلی تری لٹا جگدیان پیداک انت، بلی تری راہ گاڑی سوار نہ بیت، بلی تری وتی سواساں دریت، بلی تری پوری راہ پند انت، لیکن اللہ پاک فرمانی، وهو فی الآخرة من الخاسرین، آخرت ءَ خسارہ ءِ توکا انت۔ تو اللہ ترا خسارہ ءِ توکا گوشگا، من نہ گوشگا، منا گوں تو کوئی دشمنی نہیں۔ منی پیرک اللہ کشت، منی بلک بھی اللہ کشت، منی مات بھی اللہ قضا، اللہ حکما چی وفات بو، منی پوری خاندان آج تک کسی مرتا اللہ کشتگا، منا گوں تو کوئی دشمنی نہیں، لیکن اللہ گوشگا اے راہ کہ تو گتا، اے راہ منی کرا قابل قبول نہ انت۔ پرچہ وتی سرا بزگ نہ کنے؟ پرچہ وتی سرا بزگ نہ کنے؟ وجہ چی؟ آخر چیا؟ ترا زن چی؟ ترا زنا، یعنی اللہ قرآن ترا دروگ لگی تو بنعوذ باللہ؟ تئی ترا قرآن نہ سمجھانے اشی توکا گڑا تو بری و ذمہ نہ بے قیامت کہ اللہ منا قرآن نہ سمجھائیں تا۔ اللہ اشی ترا چانی مگا چی سمجھائنگ بوتا۔ چانی مگا چی ترا گوشگ بوتا۔ محمدی خاندان نیمگا، قوم نیمگا، محمد منوک نیمگا، محمد امت نیمگا، محمد شاگرد نیمگا، محمد منوک نیمگا چی ترا سمجھائنگ بوتا۔ تو چیا نہ سمجھتا؟ تو چی اشتا قیامت تئی انچو بہانہ چلی کہ من رد کپتگوں، سوال پیداک نہ بی۔ دنیا چیزاں تو ہوشیار ہے، دنیا معاملات تو رد نہ کپے، دینا رد کپے۔ تو بہرحال عزیزان گرامی، اے گپا یاد بدارت، اگر ما و شما بھی اگر دین خلاف چلتا، جیسے کہ ما و شما چو شپے 2 بجہ ورگ دیما بانگی، مطلب وت موبائل سرا کن ملا خلاف شروع کت، تو اے منی تی واسطہ کوئی خیر گپ نہیں۔ او من تو اگر ای وڑے ٹک ٹاکرانی گوما گون انگوں گوشداراں کھنداں، ای بھی منی تی واسطہ خیر نہیں۔ انکم اذا مثلہم، گڑا بدا تئی و آئی مانا یک۔ اللہ ہمینچو آئی سرا ناراض، گوں تو گیشتر ناراض۔ یاد بدار، بچار، وتی عقلا استعمال کن، مفتا خامخا یکی اگر ملانی خلاف بڈا کپتا تو آئی گوما مکند گوں۔ ہر کندگ مردمارا نفع نداں۔ مچ انچیں کندگ کہ آ وبال جان بھی مردم واسطہ۔ مثلاً یک مردمی وسرا وت تو آرا کندے، چارے کندے آتر کہ بھئی چیا تو من سر کندگ ہے، خیر ہے؟ بس مان چو کندگ ترا مان کشی شہماتی گوش بنا، سمجھتے نا تی دپ گوں آکاں اور بھی بیت۔ چیا زانا من سر کندے من کانٹ پر؟ چیا تو من سر کندے زانا چی؟ من تو کوئی یہ بھی گندے وسر وت تو من چارے کندگ نا جان نہ پہچان۔ ہرچ کندگ مردمارا فائدہ نہ دن۔ ہاں، انچیں جاگہ کندگ دلوں کو جیت لیتا ہے، کول اردو والا دیا۔ انچیں جاگہ کندگ مزہ دن، انچیں جاگہ کندگ شہمات واری انت۔ اے گپا یاد بدار، اے ٹک ٹوکرانی کندگاں چی مکندگ گو، اے وت دین مخالفاں، اے ترا بھی۔ مانی کو وتی دپا بانگ شروع بو، اے ملا گوشی تی کار باز خلاف کنت۔ پدا گوشی نوں ما سجیں روچ نوں ننکی میں کرا بے مارا سگت نہ کنا۔ سمجھتے نا؟ یعنی پدا ملا را فون کا بانگ نہ دیے ہو۔ خیر وت را پٹنگے ہر کس ہاں۔ دیما ملا ہی ونے، ملا بوتی شر سیدھے ہی کتگت۔ ترا کس نہ کشی، گوشی ما ہستوں۔ مطلب ملا گوشگے ما اگا بانگ منی مردم کا منا۔ ما ہستوں کس ترا نہ کشی۔ بانگ نہ دیے تو کہ من ٹیٹ نہ وری، من ترا و فون کی بانگ دے، نو بانگ دے۔ ملا تی پتے غلام انت۔ سمجھتے نا؟ ملا تی نوکر انت کہ تو ملا را نماز ٹیم با بانگ سور ٹیم با دارے کہ بانگ نہ دیے ہو۔ ہاں، ملا تی نوکری تی پتے غلام ملا۔ خامخا مفتی مشہوری، سستی مشہوری، سستی شہرت۔ سمجھتے نا؟ ایشاں وتی واسطہ کتا۔ سستی شہرت۔ چو ناگبانی وڑا، ناگمان، ناگبان۔ چو ناگبانی وڑا، حنیف شریفی وڑا۔ سستی شہرت۔ انور غلام منی۔ انور غلام اشرا ٹکئی مردم نہ کت۔ حنیف شاکرا چہ بلائیں ناگمان آرا۔ یعنی یہ پیم، تو یہ پیم کنے، یعنی تو چی قوم آرا پیغام دیگ لوٹے؟ سمجھتے نا؟ تو بہرحال کہ کسی شر ہے، تعریف بکن، کسی خراب ہے، یہ بالکل بگوش۔ تو مطلب اشیں کہ نو مخلوقات بالکل بر بنتا، آس وت آس کی نہیں، نو ٹلنگو کی گورا نو بر رہی۔ ای قوم وت قوم نہیں، نو کہ سوشل میڈیا ہی ملتا، نو کہ اشرا ٹک ٹاک و نو اشرا کہ مطلب اشیں کہ دگہ بد بلاؤ، فیس بک و چی ملتا، نو اشرا کے داری۔ نو ای گو خدا سر یقین بکن۔ و چیشی آزمان کی بوتا؟ آزمان کو ہر کس دروگی۔ سمجھتے نا؟ ایو ایک دروگی بستا۔ اللہ پشتا دروگ۔ سمجھتے نا؟ دین پشتا دروگ۔ نبیانی گستاخی بکن و دروگ، اسلام ءِ مطلب شے مذاق بوڑائن و دروگ، اے دروگ نیاں، اے درا سمجھا سوچا، اے درا پالیسیاں، اے درا زراں، اے درا مالاں، مفتا کس وتارا خامخا بدنام نہ کن۔ من دلا جزماں کہ ملا تو کاری کتا، من دلا جزماں کہ ملا تو کاری کتا، مفت ناحق ءَ کس جہان ءَ بدنام نہ بیت۔ مفت ءَ ایشی نہ کتا۔ سمجھتے نا، اے پشتا بلائیں ایشانا سپورٹ است۔ لیکن یاد بدار، تئی گپاں چی یک مردمے بھی الحمدللہ مرتد نہ بو۔ نہ تئی بکواساں چی کسی مرتد بیت، نہ تئی گپاں چی کسی وتی اللہ و دین ءَ یلہ داں، نہ تئی گپاں چی کسی انشاءاللہ کہ آرا تزلزل کیت۔ نقصان تو وتارا دات، نقصان تو وتارا دات۔ توبہ کنے و شر نہ کنے تو باندا اللہ ءِ دستا کپے، اللہ ءِ دستا کپے، اللہ ترا دورسی حساب و کتاب برابر کن۔ مکمل، الف تا یا، اے ٹو زیڈ، اللہ درساں ترا چی مکمل کنت۔ بچار گوں تو۔ اول وشیں کہ ہمے دنیا اگر تو توبہ نہ کو، اللہ ترا ذلیل کنت۔ اگر تو توبہ کت و خیر، توبہ بلائیں چیزے، لیکن اگر تو توبہ نہ کو، دنیا و آخرت تو ذلیل ہے۔ اور یہ مسئلہ ذگری و نمازی نہیں، ناگمان کٹک ذگری، بلے یہ مسئلہ ذگری و نمازی نہیں۔ کوئی بھی ذگری اچ وڑا یہ چیزاں بھی برداشت نہ کنت۔ یہ آئی وتی ملحدی ہیں، وتی مطلب اشیں کہ تجاوز ہیں، آئی وتی تعصب ہیں، آئی وتی ذہنی خرابی و ذہنی خرافات ہیں۔ بس کوئی ذگری مسلمان مسئلہ نہیں۔ تو بہرحال عزیزاں، تو ما عرض کنگا تو کہ قیامت اللہ پاک فرمائنگا پیداک انت۔ اودا دو مردم بنت، یا تو تی اعمال تی راستیں دستا بنت یا چپیں دستا، یا تو شر یا شر، یا نیک یا بد، قیامت یا عزت یا بے عزت، یا عزت یا ذلت۔ نو تو چی لوٹے؟ ترا کجام چیز وشن پوتا، کجام چیز ترا پوتا شاد بی، ہما وڑا وتی دنیا زندگی بگوازے۔ اگر تو لوٹے ذلت خدا نخواستہ، گڑا ذلت والا کار دنیا توکا مچی۔ تو لوٹے عزت، گڑا عزت والے کار ترا قرآن و حدیث گوشتگن۔ لہذا قیامت تا ای روچ پیداک انت کہ موتا چی بعد ترا دوبارہ زندگی ملی اور اللہ پاک قیامت تا عمل نامہ دنت۔ اور سورۃ الحاقہ توکا اللہ پاک اشی بارہ پورا بیان فرمائنت۔ سبحان اللہ، رب فرمائنگا انت، فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ۔ ہر کسی کہ اعمال نامہ راستیں دستا دیگ باں، آ گلا بال بی، توار جاں، بیائے، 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 منی کتاب بوانت، بیائے منی اعمال نامہ بوانت۔ إِنِّي ظَنَنتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ۔ من دنیا زانتا کہ منا گوں وتی اعمال نامہ یک روچی ملاقات بوگی انت۔ لہذا دنیا من قدم پون پون کریر کتا، من وتی قدمانا رپتگ و ایر کتا، من وتی قدمانا خیالداری سر ایر کتا، من راہ رپتگ و قدم ایر کتگ انت۔ من وتی ہر چیز خیال کتا، چہ من زانتا باندا روچ ہمے روچ منی دیما کیت انت۔ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ، مرچی آ گلا بالیں، مرچی خوش انت۔ فِي جَنَّةٍ عَالِيَةٍ، جنت عالی شانی محلانی توکا بیت۔ قُطُوفُهَا دَانِيَةٌ، کہ آئی پل فروٹ آئی دیما جکگا بنت، ہرچی آئی دپا و پیداک انت۔ عزت داری زندگی بیت۔ اللہ پاک فرمانی، كُلُوا وَاشْرَبُوا هَنِيئًا بِمَا أَسْلَفْتُمْ فِي الْأَيَّامِ الْخَالِيَةِ۔ مرچی بورے بنوشے، دنیا ہما زندگی کہ شما گوازینت ہمانی بدلا، دنیا رمضان اتکا تو روچک داشت، نمازان ٹیما تو نماز کت، حج ٹیما حج کت، ہر زندگی وتی ٹیما تو آ ٹیم بار کت، مرچی بیا آ وتی روچانی مرچی ترا بدلہ ملت۔ لیکن دومی گروہ، وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ، آنا کہ اعمال نامانی چپیں دست دیگ بنت، فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ، کوکار کن گوشی دریگتیں کہ منی اعمال نامہ منا مرستیں، منارا اے دستا مکپتیں، منارا اے دیگ مبوتیں، کاش کہ منا مرستیں۔ وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ، دریگتیں من مزانتیں کہ منی منی حساب چیاں، منی برائی چیاں، منی گناہ چیاں، منی خرافات و نحوست چیاں، دریگتیں کہ من چیزا را مزانتیں۔ یا لیتها کانت القاضیہ، دریگتیں ہما موت منی فیصلہ کنوک بوتیں، پدا من زندگ مبوتینوں۔ ہما اولی موت منا بس بوتیں۔ ما اغنی عنی مالیہ، مروچی منی مال منی کارے درا نیاتک، منی مال منی ہچ درا نیاتک۔ ہلک عنی سلطانیہ، منی سجیں عہدہ، منی مزنی، منی شہنشاہیت، منی وزارت، منی صدارت، منی مزنی درو ختم و خلاص۔ مرچی درو منی سلطانیہ ختم بوت۔ ہرچ لیولا کہ منا مزنی ہستا، درو ختم، درو خلاص بوت۔ نوں حکم دیگ بیت، خذوہ فغلوہ، اشرا بگرے توک گورا دیت۔ ثم الجحیم صلوہ، جہنم توکا دوری دیت۔ ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ، 70 گز زنجیرانی گما کمائیتی۔ پورا اشرا کماہگ بی، جسم ٹونک کنگ بی، زنجیرانی گما کماہگ بی، ہمیں زنجیرانی گما جہنم دور دیگ بی کباب کنگے واسطہ۔ لیکن اودا نمیری بی، لا یموت فیہا ولا یحیا، نمیری، بالکل اشرا موت نیت۔ تو چونیں ذلت ناکیں زندگی کہ تو کماتگے زنجیراں ٹوک تی گرائیں جہنم توکا ئے اور اودا ترا غسلین وارینگ بی، جہنمیانی ریم و زواک، پیشاب و پاخانہ ترا وارینگ بی۔ خدا قسم پاخانہ نامہ مردم اشکا دل بد بی، ترا اودا وارینگ بی۔ واللہ دل بد بیت۔ اگر اشی تفسیر مردم برو، بالکل مردم الٹی کنن مسجد توکا، اول ما الٹی کئی۔ یقین کن جہنم ترارا وارینگ بی، نورے چون کنے؟ سوال اشی کہ آیا آپ چو لاڈا مردمش وا؟ قرآن گوشی انچو وا کہ تنگی اشتر چو آپ وا۔ تنگی اشتر پیما۔ ای انچو علاو شو بی تنا چی کہ آپ وا۔ چیا تنگیں؟ وقتی کہ انسان تنگ بی، گڑا نخرا نکن کہ آپ گرما من نوری۔ تنگ تو ببے، تو کانیانی آپاں، گرمیں آپاں، ارانی مزتگیں آپاں تک تو ورے۔ مجبور بے تو۔ تو قیامت تے بربادی چیا وتی لوٹے منی عزیزاں؟ چیا واسطہ؟ اگر ناگمان نامینی، گاٹینی، کسی کن، خلی ولی کول عربانی، خلی ولی۔ سمجھتے نا، اشرا خلی ولی کن، اے چہ بلائی؟ سمجھتے نا، اے چی ہی؟ اشی چی بستار، اشی چی اوقات؟ اے چی ہی؟ خامخا بلوچاں وتی ہیرو کتا، میں شاعرے، میں ازمکارے، میں ہیرو، اے وڑی ہیرو؟ اے چہ درد دوا ہیرو، اے وڑی ہیرو بہا مچی۔ اے وڑی ہیرو برو سنگانی تلا لیٹے، سنگانی چیرا درکاں، ہیرو ہی نو۔ آ ہیرو کہ قوما تقسیم کاں، آ ہیرو کہ قوم آخرت تباہ کاں، آ ہیرو کہ وتی خالق ءَ پجا نیاری، آ ہیرو کہ وتی مالک ءَ پجا نیاری، ای نو ہیرو ای، ای زیرو ای۔ ای وڑیں زیروانی دمبا مکپیت۔ سمجھتے نا؟ خلی ولی پشت مرگ بکن ای وڑیں مردمارا۔ چہ بلائی؟ سمجھتے نا؟ کیا پدی، کیا پدی کا شوربا۔ سمجھتے ای چی؟ اشی پشتا مخلوق کپتا۔ تو بہرحال بالکل بائیکاٹ اشی چی؟ نہ اشی آزمانک بوان، نہ اشی لکھتگیں چیزاں بوان، نہ اشی عقلا وتی واسطہ بیار۔ اشی ہچ، اشرا بالکل مطلب اشی کہ یک، مطلب اشی کہ آؤٹ۔ گندے کہ وقتی کہ بیٹسمین آؤٹ بی نو دا نیلنتے اوشتگ، وت بھی نہ اوشتی۔ سری من نو آؤٹ بوت نو ویلیو ختم، خلاص، جاؤ اب۔ جاؤ، جاؤ۔ نو بل دگری کے۔ بس ای نو آؤٹ ہے، یقین کا، بس ختم اشی ہے۔ ای وڑی نانی پشتا کپگا فائدہ نیست۔ تو بہرحال منی عزیزاں، آخری ہمیشیں کہ رمضان مبارک متعلق کہ آخری دہیں شپ، ای لیلۃ القدر شپ انت۔ ای شپانی باز احترام بکنت، باز عزت بکنت۔ اور انشاءاللہ لیلۃ القدر شپا، انشاءاللہ 27 شپا، انشاءاللہ ای موضوع مفصل گپ بی۔ چہ کہ ہر سال ما ای شپا، پدا ای شپا میں ختم قرآن بی، اور انشاءاللہ ای شپا پدا میں کرا انشاءاللہ کہ تقریر بیان وغیرہ بی، ای شپا تفصیلاً ای بارہ گپ بی۔ لیکن صرف 27 شپا لیلۃ القدر شپ سمجھگ، ای قرآن و حدیث یعنی کہ عین مطابق نہیں کہ صرف 27 شپ لیلۃ القدر شپ ہے، نہ، بلکہ آخری دہیں شپاں توکا پنچ شپ، تاکیں شپ ضرور کجام بھی شپ بوت کنت۔ لہذا حدیثانی توکا ہستیں، بپٹ تے آخری دہیں شپانی توکا۔ ما اگر ای بسمجھے صرف 27 شپیں، تو ای یعنی مکمل 100 فیصدی گپے نہیں، بوت ہم کنت۔ پوری زندگی کدی بھی 27 شپا اتکاں، لیکن ضروری نہیں، بلکہ ہر سال بھی ہم بوتو کاں، بلکہ کدی بٹگلی ہم بوتو کاں۔ 21، 23، 25، 27، 29، ای شپ کنفرم آں، سمجھتے نا، ای پکا آں۔ لہذا من تو وتی تاک شپاں ضائع مکناں۔ اور خاص کر ای جو رمضان ماہ، ای منا ترا قرآن پیغام دات، قرآن بوان۔ شهر رمضان الذي انزل فيه القرآن۔ اللہ پاک فرمائے، رمضان ماہ ہم قرآن نازل کو۔ انا انزلناه في ليلة القدر، شب قدر قرآن نازل بوت، یعنی رمضان ماہ شب قدر قرآن نازل بوت۔ دگہ جاگہ اللہ پاک فرمانی، انا انزلناه في ليلة مباركة انا كنا منذرين، مبارکیں شپ ہمیں قرآن نازل کو۔ تو یہ مبارکیں شپ ہمیں رمضان توکا ہے۔ اللہ رسول شروع 10 شپ اعتکاف کو، فرمائے ادا نیت، بچے 10 شپ اعتکاف کو، فرمائے ادا بھی نیت، آخری 10 شپ فرمائے تھی بیائے منی گما شما بھی اعتکاف بکنے کو کہ ہمیں 10 شپانی توکا ہے۔ تو پکائیں گپے کہ آخری 10 شپانی توکا ہے۔ اور ای سال الحمدللہ سعودیہ پاکستان سجا یک پارگی رمضان چلگا ہے۔ تو باید ہے کہ ما شما اے تاکی شپاں ہچ وڑا ضائع مکنیں۔ اور خاص کر قرآن گما محبت، قرآن تلاوت، قرآن وانا، قرآن دوستی۔ آخری قرآن متعلق چند گپ جی پر بیان اختتام کی۔ قرآن گما بہرحال مروچی مسلمان سک دور انت۔ قرآن تلاوت لوگاں چی درتکا، مسجداں چی درتکا، جبیناں چی درتکا، دکان ہوٹلاں چی درتکا۔ مرچی قرآن تلاوت شوق انچو درتکا، اگر حافظ قرآن وانے لگا، مخلوق آئی پشتے اوشتگا تیار نہ بیت۔ ای پیما قرآن محبت درتکا۔ تو اللہ قرآن توکا فرمائنیت، وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا۔ قیامت اللہ رسول محمد عربی صلی اللہ علیہ وسلم شکوہ کن، اللہ منی قوما قرآن آرا مہجور کتگت، یعنی کہ ڈلگ چار کتگت، چہ وتا جدا کتگت۔ قرآن محبت کی دلے توکا نبوتا۔ تو قرآن مرکز منی تئی، قرآن من تو زورائیں مرکز، پوری دنیا را قرآن ہی اتفاق کتو کن، قرآن ہی یک جاگہ یک مشت کتو کن، قرآن مردمارا اتفاقی دات کتو کن۔ قرآن اچ کے دور بے ناتفاقی، خانہ جنگی، کشت و کوش، نفرت، عداوت، تعصب اچ دیم ہچ دستا نیست۔ تو قرآن گوا محبت کنگی۔ علامہ اقبال قرآن مطلب بارہ ہمی آیت بارہ چون وشیں شعر جنت۔ خود را، علامہ اقبال فرمانی، علامہ اقبال فرمانی، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خوار ہوئے تارک قرآن ہو کر۔ اور پدا فرمانی، خوار از مہجوری قرآن شدی، خوار از مہجوری قرآن شدی، سنج گردش دوران شدی۔ خوار از مہجوری قرآن شدی، شکوہ سنج گردش دوران شدی۔ اے چو شبنم بر زمین افتندئی، در بغل داری کتاب زندئی۔ تئی بغلا کتاب زندگی است، انگت تو چو وتر پریشان کتا۔ وقتی کہ تو قرآن چی مہجور بوتے، گڑا ہمائیں کہ گردش دورانانی تو شکار ہے، دنیا ذلتانی تو شکار ہے، کدی بھی دنیا ترا سکون نہ دیگائیں۔ تو بہرحال دعا بکنت کہ اللہ پاک پدا منا و ترا قرآن نیمگا بیاری۔ اللہ رسول فرمائے، من خیرکم من تعلم القرآن وعلمه، شمئے توکا بہترین ہمائیں قرآن بوانی نیت۔ مرچی من تو یہ عالمانا جو چندہ کنا، وتی مدرسہ واسطہ، وتی مطلب اشیں کہ طالبانی واسطہ، من تو بلکہ وتی دماغ توکا نشتگاں کہ یار اشاں مارا تنگ کتا۔ بلے یقین بکن کہ نہیں، مبوتینا۔ من تو برے قرآن چی کئیوں دگہ دور اتنگت۔ اور شرک و کفر من تو مبتلا اتاں۔ منا ترا قبر سرا نو بہ پٹے تھی۔ منا ترا انو یک قبر دیما چکگا بہ پٹے تھی۔ یقین بکن۔ یہ ہمیشانی محنت انت۔ بیچارہ محنت کنا و شما تعاون کنے، کدی اشانی گما تعاون دم مبرت۔ قیامت ہمی تعاون شمے کار درکایا۔ بہرحال موتی بیان ابھی چمدہ چی اختتام کہیں۔ دعا بکن۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.